وزیر اعلیٰ ءَ را، من قدوس بیزنجو ءَ را دل ءِ جہلانکی ءَ خوش آمدین کیں کہ ما اناں پوریں پبلک، پوریں عوام، پوریں غریب، پوریں بلوچستان ءِ بلوچ تئی نیمگ ءَ سک خوش آں۔ تو اے وزیر اعلیٰ قدوس صاحب، نوکی ترا وزیر اعلیٰ ترا مبارک بات، مئے غریب و بزگیں دل ءِ جہلانکی ءَ چی پد دوبارہ ترا شی، ترا خوش آمدین گوشیں کہ اللہ ترا چدو تیار تر بکنات۔ اللہ ترا کامیاب بکنات، قدوس صاحب تو کامیاب ئے۔ مئے غریب و بزگانی دعا ترا گون ئے، تو کامیاب ئے، تو غریب ئے دوست ئے، تو کامیاب ئے۔ و انشاءاللہ تو دیما بھی روے، مئے دعا انت کہ اللہ تبارک تعالیٰ ترا ترقی بدیا، تو اللہ تبارک تعالیٰ ترا کامیاب بکن۔ مرچی جمعہ ءِ روچے ما نشتگوں، ما وقت و بے وقت ترا یاد کنیں کہ ما ترا تگری نیتا، ما تئی نام اشکتا سر۔ تئی کارکردگی ما اشکتا کہ اللہ ترا چدو تیار تر بکنت، تو اللہ ترا کامیاب بکنت، تو کامیاب باتے۔ و یک ایش انت منی گپ، ایشی تئی گوما من اول اللہ، دومی تئی سرا یقین انت۔ مئے غریب و بزگانی گپانی سرا تو عمل کنے انشاءاللہ کہ منا یقین انت تئی سرا۔ قدوس صاحب بیزنجو، مئے وزیر اعلیٰ، مئے بلوچانی، مئے غریب و بزگانی راستیں دست کہ مئے عرض اش انت کہ غریب بزگار لٹماری کت نہ کننت، دہشت گردی کت نہ کننت، او دگہ کار بھی کت نہ کننت۔ مئے کار چی بارڈر ایں۔ بارڈر یک بلائیں غریبے واسطہ یک منتے۔ تو زانے تو وزیر اعلیٰ ئے، اللہ ترا چدو تیار تر بکنت، تو وزیر اعظم بباتے، منی دعا انت، منی دپ نہ، منی دل انت۔ او دگہ غریب کار کت نہ کنت۔ غریب مزدوری انت کہ تو مرچی بارڈر ءَ را مئے غریبانی ءَ، مئے عوام ئیگا، ما اے گپ ءَ بار بار گوشیں، منا خدا ءَ گوں دومی تئی سرا غریباں، تئی سرا یقینی کہ تو مئے بارڈر ءِ مسئلہ ءَ بھی حل کنے۔ من دل ءِ جہلانکی ءَ ترا داد کن کہ اللہ تبارک تعالیٰ ترا چدو تیار تر بکنات، اللہ ترا کامیاب بکن، قدوس صاحب تو کامیاب ئے۔ کہ مئے غریب، مئے بزگر، مئے عوام، ما سک خوش انت۔ تئی وزیر اعلیٰ ءَ ما سک خوش انت کہ ما ترا نیتا تئی کارکردگیاں ما زانگاں ہلال زادہ کہ اللہ ترا چدو تیار تر بکنات۔ ما تربت چسرا جنوبی واڑ ءَ نشتگوں، منی نام فدا حسین انت کہ من بابل محمد حسنی ءَ بھی گوشتا، منا قدوس صاحب ءَ گوں ما ساری ءَ بھی گوشتا، بغیر وزیر اعلیٰ ءَ تو نگرانی وزیر بوتگ ئے وقتا، ما گوشتا منا مردے گوں ملاقات بکن کہ اللہ ترا کامیاب بکن، تو کامیاب باتے، تو مارا مئے بارڈر ءِ اے مسئلہ انشاءاللہ تو اگہ مئے گوما تعاون بھی کنت، مئے غریبانی، مئے عوامانی، انشاءاللہ مئے بارڈر ءِ مسئلہ تو حل کنت۔